चल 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 बे चल حقیقی بادشاہ امام زمانہ دا جلد ظہور ہو دعاواں دی قبولیت واسطے بلند سروات وسدے رہن یا علی کہن والے او جائی وسن ہو گھر وسن جتھے پنجاں بارہ چودہ کا ذکر دو معصومہ دی آمد تمام مومنین نو میری طرفوں مبارک میرا رسول ہمیشہ کمال کرتا ہے میرا رسول ہمیشہ کمال کرتا ہے جو فیصلہ بھی کرے بے مثال کرتا ہے
اور میرے رسول کو شمس و قمر سے مت پہچان کہ ایسے کام تو ان کا بلال کرتا ہے۔ چار مصرے تھوڑی نظر کر رہے ہیں، ان مصریاں دے وچ نور دے متعلق گفتگو ہے۔ نور دے نور محمد نہیں، نور دے متعلق سمجھے نہیں ہو میری حقیقت کو دور سے، ظاہر ہوا خدا بھی میرے ہی ظہور سے۔ کائنات دا بہترین شہر مدینہ، کائنات دی افضل ترین مسجد مسجد نبوی، کائنات دا بہترین نمازی محمد عربی، نماز دے بہترین رکن اچ سارا ہے، یعنی سجدے اچ سارا ہے، اس خالق بے نیاز دا بے نیاز نامائندہ، ٹور آئے پوچھ کے نہیں، اجازت لے کے نہیں، اپنی مرضی نہ لا کے پشتے نبی تے سوار ہو۔ ستر یا بہتر مرتبہ سرکار نے تسبیح فرمائی ہے سبحان ربی العلیٰ۔ نماز تو فارغ ہوئے، میں ہور پاسے نہ نکل جاؤں، نماز تو فارغ ہوئے، اصحاب کرام دا حالہ، کوئی سرکار دا ہاتھ چومدا ہے، کوئی پیر چومدا ہے، کوئی ابا چومدا ہے۔ سرکار آواز دے کے آکھیا، او فلاں ابن فلاں میرے قریب آ گئے، اے بابا جی تسی بھی آ جاؤ۔ آ گئے، سرکار فرمایا جڑے ویلے میرا سر سجدے چاہیے، اے تساں آپس وچ گلاں کیوں کردے پے سو؟ جڑے ویلے میرا بسم اللہ ایک سلوات پڑھ لو، سرکار فرمایا جڑے ویلے میرا سر سجدے چاہیے، تساں آپس وچ گلاں کیوں کردے پئے؟ انہاں آکھیا جی تہاڈا سر تاں سجدے چ سی، اے سجدے چ سانوں ویندے پئے سو؟ سرکار فرمایا کیڑی شے نال بندہ ویندا ہے؟ جی اکھاں نال۔ سرکار فرمایا ایسے بندے بھی تاں ہیں جڑے اکھاں بھی رکھدے نے ویکھ نہیں سکدے جی، اکھاں ہیں ویکھن دی سکت طاقت نہیں۔ بزرگ آکھیا سرکار ویکھو نا اکھ دے اندر ایک نور ہوندا ہے چھوٹا جا، جن دے نال بندہ ویکھن دی طاقت رکھدا ہے۔ سرکار فرمایا بابا جی سمجھے نہیں وہ میری حقیقت کو دور سے، ظاہر ہوا خدا بھی میرے ہی ظہور سے، سجدے میں میرا سر تھا تو پھر کیا ہے دوستو، میں تم کو دیکھ لیتا ہوں پاؤں کے نور سے۔ ذرے اس خاک کے طرف تھوڑے ذہن چ، ویسے بھی تعارف نام کراؤں، میں ایک اپنا میرا ایک جڑا انداز ہے میں وہ تو کدی نہیں ہٹیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ،
ਵਸੀ ਰਸੂਲਾ ਵਾ ਖਲੀਫਾ ਤੋਂ ਬਿਲਾ ਮੈਂਬਰ 'ਤੇ ਖਲੋਤਾ। ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਇਸ ਲਾਲਚ 'ਚ ਨਹੀਂ ਪੜਿਆ ਕਿ ਮੈਨੂੰ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਦਾਤ ਮਿਲੇ ਕਿ ਬੰਦੇ ਉੱਠ ਉੱਠ ਕੇ, ਕਿਉਂਕਿ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਵੈਸੇ ਵੀ ਰਿਵਾਜ਼ ਬਣ ਗਿਆ ਅਗਲੇ 15-20 ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਬਹੁਤ ਸਮਝ ਆਉਂਦੀ। ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਮੈਂ ਤਾਂ ਮੈਂ ਦੁਆ ਹੀ ਮੰਗਾਂਗਾ ਕਿ ਮੌਲਾ ਹਦਾਇਤ ਦੇਵੇ ਬਸ। ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ, ਮੈਂ ਤਾਂ ਪਹਿਲੇ ਗੁਜ਼ਾਰੀ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਵਾਸਤੇ ਪੜ੍ਹਨਾ ਆ ਵੇਖੋ। ਜ਼ਰ ਉਸ ਖਾਕ ਕੇ ਸਿਤਾਰੇ ਹੋਗੇ, ਜ਼ਰੇ ਉਸ ਖਾਕ ਕੇ ਤਾਬਿੰਦਾ ਸਿਤਾਰੇ ਬਸ ਨਾਲ ਨਾਲ ਰਹਿਣਾ ਨਿਆ ਦੇ ਮੌਲਾ, ਮੇਰੀ ਤਵੱਕੋ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਸੋਹਣਾ ਸੁਣਦੇ ਪਏ ਇਹ ਦੋ ਕਨਾਤਾਂ ਅਤੇ ਇੱਕ ਕਸੀਦਾ। ਜੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਰ ਸਾਲ ਪੜ੍ਹਾਂਗਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਸਲਾਮਤ ਰਹੋ ਬੂਏ ਗੁਲ ਇਸ ਲੀਏ ਫਿਰਤੀ ਹੈ ਛੁਪਾ ਤਰਫ ਬਾਰਿਸ਼ ਅਨਵਾਰ ਮੁਸਲਸਲ ਹੋਗੀ, ਉਸ ਤਰਫ ਬਾਰਿਸ਼ ਅਨਵਾਰ ਮੁਸਲਸਲ ਚਸ਼ਮੇ ਮੁਹੰਮਦ ਕੇ
इशारे होंगे लोग तो उसने अमल ले के चले रोजे हिसाब लोग तो उसने अमल ले के चले रोजे हिसाब लोग तो तेरे सहारे होंगे इमाम हुसैन बादशाह तुहाडियां नौकरियां कबूलो मंजूर फरमावन एक नज़म का टुकड़ा उन्दे बाद एक कसीदे का कसीदा ते धमाल दी धमाल ते राजी रहे मैं किबला साहब वास्ते भी टाइम बचावा पाक मुर्शिदादी इन्हें नौकरियों हमेशा कायम दायम रखें अज की रात का सदका जे खाली झोलियाँ लैके आए हो मौला पुर करके वो मैं सोचा नहीं सी इस नज़म का लेकिन अनाउंस ही इंज का होया तो मैं हो गया मक्तले असर में बिलाल काजमी साहब नज़म लिखने वाले बिलाल काजमी इंडिया हिसाब किताब गुलाम अब्बास रतन मक्तले असर में मरने से बचा मक्तले असर में मरने से बचा रखा है खून के मातम ने मेरा खून बढ़ा रखा है मक्तले मक्तले असर में मरने से बचा रखा है अच्छा। खून के मातम ने मेरा खून बढ़ा रखा है बहुत बड़े शेर बुखलाहट में जो फतवों की फरावानी है बुखलाहट में जो फतवों की फरावानी मक्तले असर में मरने से बचा रखा है खून के मातम ने मेरा खून बढ़ा रखा है बौखलाहट में जो फतवों की फरावानी है होश मुफ्ती का मुहर्रम ने उड़ा रखा है कदी जिंदगी च मुलाकात हो गई ना ते मेरा जाती तौर पर मेरा दिल है कि मैं एक बारी उस सैयदजादे दे पैर जरूर चुमने जिन्हें शेर लिख छड़े मौका भी बन गया अलम लगे ना सरकार का मैंबर ते मंजरकशी की काजमी साहब ने बिलाल काजमी साहब ने
علم نو مد نظر رکھ کے. قبلہ صاحب منظر کشی دیکھنے کیسی ہے؟ ایک اشارہ ہے یہ منبر پہ علم غور کرو, ایک اشارہ ہے یہ منبر پہ علم غور کرو, جیسے حیدر کو پیغمبر نے اٹھا زیادہ. بسم اللہ یار, ایک حسرت کاظمی صاحب نے بیان کی دی, ایک حسرت مومن دی عزادار دی جڑا گھارے چ ذکر کرواندا ہے مجلس کرواندا ہے ان دی ایک حسرت بیان کیتی ہے. وہ حسرت سننی ہے. انہاں لکھیا ہے آسمانوں کو بچھا دو میرے گھر میں بلال نا بار بار دس رہے ہیں بلال کاظمی صاحب. ہوں ویکھنا ہے کہ بلال زو معنی استعمال ہویا ہے تسی آپ پہنچ رہے ماشاء اللہ توضیح دی لوڑ ہی نہیں. یہ اذان تو نمازی کو جگاتی ہے بلال, یہ اذان تو نمازی کو جگاتی بلال, مسجدوں کو علی اکبر نے جگا رکھا مطلع سنے. واہ بہت سارے حکم نبی آسرا ایک کل جہان دا نبی دا آسرا امام حسین دی. آج تھوڑی جی معافی دینا معافی دینا معافی دینا تھوڑا جا یہ سوار لگا تھوڑا جا اور سوار لگا. ویسے میں اونے کی کردا جنا کہ مینوں چاہیے ہوندا ہے یاد مینوں بہت کچھ الحمد للہ ممبر تے کھلوتا لیکن ممبر تے اونا کی کردا جنا کہ مینوں ضرورت ہے. لیکن اج اگر کسی دی دل آزاری نہ بنے تے میں تھوڑا جا نوں ہور سوار لگا. بسم اللہ کر بسم اللہ کر نبی آسرا Ah!
کل جہان دا نبی دا آسرا ماں حسین دی خدیجہ آملہ تے حوا یاسیاں اولا دی پیشوا ماں حسین دی نبی آسرا عرشی سے بوئے جھکتے رہتے نے سارے مرسل بھی سے بوئے جھکتے رہتے نے سارے کہڑی واجا ہائی محمد جی آپ کیوں بھی اٹھتا رہا تو کیوں نہیں سمجھیا نبیاں واسطے خدا دی بار گائے ماں حسین دی نبی آسر سلامت رہو وسد رہو مریم جبریل جیندے بوئے تے بل پوچھیاں نہ جاوے خاتون کوئی یو جی سین دی کیویں ہم سر بنے جیندے قدم اتے رکھے حسین سر سلامت رہو لو تھوڑا جا جشن دا ماحول اے سونا لگدا اے علی والا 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 سونا لگدا الحمدللہ میں تقریباً 11-12 سال پہلے ایک قصیدہ لکھیا میں آپ لکھیا جی ہوں تو ویگنا تے بھی لکھیا ہوا سونا لگتا اتنا مولا نے منظوری کی اس قصیدے بلکہ ریکارڈ بھی بڑا ہو چکا ہے کافی مختلف لوگوں نے کافی ریکارڈ بھی اس کو کروا دیتے نیاز مولا جڑا شیر انہوں تک نہیں پہنچیا پہلے وہ سنا وا لالی علی دے
سلامت رہو وزرو قصیدے دا دل شیر آخری شیر نیاز مولا سندھی تاریخ تو جڑے واقف ہو جڑے سیون جان دے ہو چربٹ راجہ ظالم حکمران جس سائیں بودلا بہار قتل کروا کے سائیں سکندر بودلا بہار قتل کروا کے بوٹیاں بنا کے ہانڈیاں تک پہنچا دیتا ہوں دے بعد کیا ہویا کی میں بھئی مار کے بودلا شباب